بۇ رەسىمگە قاراڭ، سىز كۆرگەن غەربكە ساياھەتكە ئانچە ئوخشىمايۋاتامدۇ؟ غەربكە ساياھەت ناملىق بۇ كىتابتىكى ئەسلى تەسۋىر بويىچە قارىساق، ئۇستاز-شاگىرت تۆتەيلەننىڭ ئەسلى قىياپىتى نەق مۇشۇ رەسىمدىكىدەك. ئەۋلىيا ئەزەم سۇن ۋۇكۇڭنىڭ بويى ئەڭ پاكا 4 چىغ يەتمەيدۇ، يەنى تەخمىنەن 1:30 سانت ئەتراپىدا. ۋۇدالاڭدىنمۇ يەنە ئازراق پاكا بۇ سۇن ۋۇكۇڭ. ئىنتايىن قويۇق سەت تۈكلۈك، قوزۇق چىشلىرى بار، كۆزلىرىدىن ئوت چاقناپ تۇرىدىغان، ئىنتايىن ۋەھشىي بىر ئالۋاستى دەپ تەسۋىرلەنگەن. ياۋاڭ دەيدۇ شۇڭا سۇن ۋۇكۇڭنى. ئەمدى تاڭ سىڭ بولسا مانا شۇ تۆتەيلەننىڭ ئىچىدە بىردىنبىر تارىختا ئەمەلىي ياشاپ ئۆتكەن، شۇ تاڭ سۇلالىسىدە ھەقىقىي بولغان رېئال شەخس. بۇنى ئىنتايىن كېلىشكەن، خۇددى ماڭا ئوخشاشلا كېلىشكەنكەن. بوي ئېگىزلىكى 6 چى ئەتراپىدا، تەخمىنەن 1:80، مەندىن ئازراقلا پاكا ئوخشايدۇ بۇ. ئەمدى نۇرغۇن قىزلار ياقتۇرىدىغان جۇ باجى، جۇ گاڭلى بولسا، بوي ئېگىزلىكى تەخمىنەن 3.5 مېتىر ئەتراپىدا، ئىنتايىن سەت، بۇرنى، قۇلاقلىرى ئىنتايىن ئۇزۇن، سالپاڭ قۇلاق، بېشىدا ئازراق قارا تۈكلىرى بار، بەدەنلىرىمۇ ناھايىتى تۈكلۈك، بىر بەتبەشىرە قارا چوشقا دەيدۇ. ھەرگىزمۇ بىز كۆرگەن باليۇبەن شيۇجىدىكى ھېلىقى ئوماق ئاپئاق چوشقا ئەمەس بۇ. ياۋا چوشقا، سەت توڭگۇز دەيدۇ بۇنى. ئەمدى بۇ يەردىكى شاسىڭ بولسا بويى ھەممىدىن ئېگىز. تەخمىنەن 4 مېتىر ئېگىزلىكتىكى بەتبەشىرە بىر دىۋىسۈپەت بىر ئالۋاستى. شۇنىڭ ئۈچۈن ئالدىنقى توققۇز تاڭسىڭنى يەپ كەتكەندىن كېيىن توققۇز تال بېشىنى بوينىغا مارجان قىلىپ ئېسىۋالسا، ماس كېلىشلىك سەۋەب دەل مۇشۇ يەردە. ئۇنىڭ بويى 4 مېتىر ئېگىزلىكتە بولغانكىن، ما گەۋدىسىگە نورمال ئادەمنىڭ توققۇز تال بېشىنى مارجان قىلىپ تامامەن ئېسىۋالسا ماس كېلىدۇ دېمەكچى. شۇنىڭ ئۈچۈن قارىساڭلار، غەربكە ساياھەت ناملىق ئەسەردىكى ئەسلى تەسۋىردىكى ئۇستاز-شاگىرت بۇ تۆتەيلەننىڭ نەق مۇشۇ رەسىمگە ناھايىتى يېقىنلاشقان. ئەمدى بۇ غەربكە ساياھەت ناملىق ئەسەردىن قارىساق، باليۇبەن شيۇجىدىن باشقا نۇرغۇن ھەر خىل ۋارىيانتلىرى، ھەر خىل بەلبېلىرىدىكى تېلېۋىزىيە تىياتىرى، كىنولىرى بار. مۇشۇ فىلىملارنىڭ ئىچىدىكى مەلۇم بىرسى مۇشۇ ئەسلى تەسۋىرگە، بۇلارنىڭ ئەسلى چىراي گىرىملىرىغا ئەڭ يېقىنلاشقان دەپ قارىلىدۇ. سىز كۆرگەن قايسى بەلبېلىدىكى غەربكە ساياھەتتىكى بۇلارنىڭ تەسۋىرى ئەڭ يېقىنلىشىپتىكەن؟ يەنى پىڭلۈنچۈگە بىر پىڭلۈن قىلىپ بېقىڭلار. غەربكە ساياھەت ناملىق ئەسەرنى ياقتۇرىدىغان، مۇشۇنىڭدىكى ھەر خىل سىرلارغا، قىزىقارلىق ھادىسىلەرگە قىزىقىدىغان دوستلار، مېنى قوشۇۋېلىشنى ئۇنتۇپ قالماڭلار. رەھمەت.